سلام گروپ سنگتاں، شما وش برابر سلامت ئے۔ سنگتاں، زی مئے گاڑی ءَ تقریباً ہمودا شاپ ءَ ہمے راہ ءَ مچکانی کرا گاڑی شافٹ پروشتہ بیتہ۔ او بزاں ڈرائیور شتہ ٹیلیفون ءَ گپ جنگ واسطہ کہ ما حال دیاں شافٹ پروشتہ۔ یک کلوزر والا یے تقریباً ڈرائیور انچو گوشگیں، وت تربت ءَ رستہ انچو گوشگیں کہ اے گاڑی سبکاں حالیگینے بیتہ، گوات کم بیتگ انت، برے چون اتکا وتی چیزے گیرین چگل داتگی، سر بار درو برتگ انت۔ انگہ کسے راگوزیں گاڑی یا دیتا، اے جاگہ نشان ءَ یاد نیے۔ او کسے سرپدیں بدیں، اے سرپدیا بدیا، اے و ناجائز ایں۔ اور راہی یا گاڑی خراب بی، انی و شاگرد و نئیلگیں۔ یا ڈرائیورے اچیں روتیں یا ٹیلیفونے جنگا، اے رنگا روکیں گاڑی و ہچ نئیل انت، غریبانی بزگانی ڈیزل پدا اودا عوامیاں جتگ انت۔ کسے سرپدیں جاگہ ءَ زان گاڑی ہمشیں دیما گروپاں بدیاں کنتی، تربت گروپاں، تمپیگاں، ہرچ علاقہ بلیدیگاں۔ کسے ءَ دیتا ہمدا گاڑی نشان ایں، ہمدا یک ٹیلاں لوڈ کنگیں، صاف ظاہر روکیں گاڑی آوکیں بیتا کہ آیاں سمجھتا کہ وتی گاڑی نے بارا لائنگے نے۔ اگر ہر کسی ءَ مثال طور پر یہ گاڑی دیتا و ٹیلاں یکے لوڈ کنگیں ہمے جاگہ سرا یا پجا کاریتے و شر ایں، اگر پجا نیاریتے، اگر اندازہ مطابق زانتے و بعدیں سرپدی بدیاں کہ دگہ یکے واسطہ، دگہ یکے گوما چو مبی نا، مچی ایشیں منو باندا توے پوشی دگہ یکے گاڑی یکے خراب بی۔ تقریباً زی 4:30 ٹیم با، 4 بجہ عصرے گا ہمے ٹیم با ڈرائیور شی مشتگاں کہ برزا ٹیلیفون جنگ واسطہ موبائل کار نکتا۔ ہمے درمیانا کسے معلوم بی کئے بیتا یا چونیں مردمے بیتا، گڑا رابطہ بکنے، حال احوال بکنے، گروپا سرپدی بدیے۔